کل آن مست ای بیدار صاحب ءِ مبارکباد ایتیوہ کہ او برز ٹی وی ءِ اوپننگ سیریمنی برز ٹی وی نا، اور ہندن اینو براہوئی ادبی سوسائٹی اور ایلو مر خڑک آن بروک آ مہمانک کنا کنڈ آن السلام علیکم۔ برز ٹی وی اسہ جوانو گام اس ہرفنگ ٹی ءِ۔ اور ہندن برز ٹی وی نا نن بال ءِ برز انشاءاللہ خنون وخت اس مرو۔ انشاءاللہ ای مہر ٹی وی نا کنڈ آن انت ٹیکنیکلی سپورٹ اس مرو، مہر ٹی وی نا کنڈ آن ننا بیدار صاحب تو مرو۔ کنا پن سمیع سارنگ ءِ، و ای اسہ فلم میکر اسے اٹ اور سلطنت آف عمان ٹی اسہ میڈیا ہاؤس اس چلیفنگ ٹی it. تو کل آن مست ای دا ہنینہ گچین انگا دیوان ٹی اور برج ٹی وی نا میڈیا ہاؤس نا افتتاحی تقریب ٹی ای تینا ہنین انگا مہمان خصوصی اور ننا معتبرینک، ننا خواجہ غاتے ای بخیر اٹ پاوہ اور بھاز بھاز مبارکباد پیش کیوہ بیدار صاحب ءِ کہ او ننے لوکل سطح غان اور بلوچستان ٹی اسہ میڈیا ہاؤس نا انعقاد ءِ کرے اور میڈیا ہاؤس نا دا سنگ بنیاد ءِ تخا۔ ہندن کہ ننا سینئر اساتذہ آک ہنداڑے ادب نا ہیت ءِ کریر، شروع ٹی بیدار صاحب ہم ہندا گڑا ءِ انت کرے کہ ابتدائی امر نن قلم، سیاہی، دوات اور ہنداڑتو اوار اوار کہ ارے، نن مونی برسا کرینک۔ تو اگہ ای تینا اسہ مثال اس ہرفوک، 10 سال مست کنا جند ہنداڑے اسٹہ، کنے دنو پلیٹ فارم اس الو کہ ہراڑکہ کنا تہٹی اگہ ہمو ٹیلنٹ اس ئس کہ ہمو پلیٹ فارم ٹی کنے حوصلہ افزائی مروسس اور ای کنا ٹیلنٹ ءِ کہ ارے داڑے ای مخلوق نا مون آ توسٹ۔ اینو ای کنے دا خوشی مننگ ٹی اینو دا دیوان ٹی تینکہ اور تینا بروک انگا نوجوان آتے کہ او اگہ ہندا میڈیا نا ہندا فیلڈ ٹی بننگ خوارہ اور اوفتے ہم انتئے فیلڈ آک بھاز ہندن کہ ننا ایلم اس ہنداڑے آرٹیفیشل انٹیلیجنس نا ہیت ءِ کرے، اینو پگہ اے آئی ٹولز نا ہیت آک مننگ ٹی ءُ اور اینو پگہ ماڈرن ٹیکنالوجی نا ہیت مننگ ٹی ءُ، ہمو قوم آک، ہمو نسل آک، ہموک مونی ہنانو کہ ہمو وخت تو اوار اوار ٹیکنالوجی ءِ ایکسیپٹ کیرک۔ تو او بیدار صاحب نا دا کاوش ءِ کہ دا اسہ میڈیا ہاؤس نا سنگ بنیاد ءِ تخنگا، داڑتو ادب تو اوار اوار کہ داڑے کہ ماڈرن ٹیکنالوجی ہم داڑے انٹروڈیوس مریکک اور بلوچستان نا حوالہ ٹی داڑے کہ ان ہاؤس پروڈکشن ہم مرو انشاءاللہ، اور داڑے داڑتو اوار اوار کہ داڑے میڈیا ہاؤس نا ٹریننگ آک ہم ہنداڑے مرورک، گڑاس اسکرپٹ رائٹنگ مریکک، ڈائریکشن مریکک، کیمرہ فیلڈ ءِ، ایڈیٹنگ ءِ، اگہ ساؤنڈ ءِ، آڈیو ءِ، تو انشاءاللہ داڑے کل فیسلٹیز آک انشاءاللہ داڑے موجود مرور ننا کل دا ننا نیو جنریشن کے۔ تو بیدار صاحب ءِ ای بھاز اپریشیٹ کیوہ کہ او اسہ the modern technology ءِ داڑے انٹروڈیوس کننگ ٹی ءِ، او برج ٹی وی ءِ اور ایز اے میڈیا ہاؤس داڑے ننا پورا بروکا ننا نوجوان تے کہ داتے انٹروڈیوس کرے۔ تو ہیت آک بھاز مسرک، ننا اساتذہ آک داڑے کل تولوکو۔ ای اسہ ماڈرن ٹیکنالوجی نا، اسہ ماڈرن میڈیا ہاؤس نا ای اسہ طالب علم اسے اٹ۔ تو انشاءاللہ کنے آن اخس کہ مس، کنا کنٹریبیوشن انشاءاللہ دا برج ٹی وی تو، the media house تو انشاءاللہ as a theory, as a practical, as a equipment اخس کہ مرو، ای انشاءاللہ کوپہ پہ کوپہ بیدار صاحب تو سلوک مروٹ۔ بھاز منت وار۔